الرحمن الرحيم الحمد لأهله والصلاة على أهلها أما بعد فقد قال الحكيم بسم الله الرحمن الرحيم اليوم يئس الذين كفروا من دينكم فلا تخشوهم واخشوني اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. أولك نتيد مخاطبين سغا نتيس كادنا يونتين ديمين جو شانا أولك بندے حقیریس عید سید غدیر مناسب اللہ یعنی تمام عاشقان ولایت لا تبریک عرض بیت ودونا انشاءاللہ اتنگاما سائے ولایت یعنی زندگی بے توفیق سوشک. البتہ موضوع کو غدیر راہ ولایت یعنی غدیری سلسلہ یونس ولایت سلسلہ ولایت ائمہ علیہ السلام لیکن خصوصاً زمان غیبت یعنی ہا نواب عام امام علیہ السلام سلسلہ منظور کو انشاءاللہ ادو دکتو کی دی سلسلہ جسنا ولایت فقی سلسلہ چین ولایت ائمہ طاہرین علیہ السلام دیا سلسلین و نیوسین دینو بحث و مباحثہ بیماز پیرا یدمت انسان لدین و چین جسنا یقینی مرحلے کا آپ سوادی بحث و مباحثہ کن دو پتانس پتی جائے کے بیندو کیا ماتا کی الحمدللہ دی زمان غیبت یعنی امام عصر اجل اللہ تعالی فرجہ الشریف فی اپو غیبت پہ زمانے فقہا کن جسنا رگنا نواب عامین نتا سلسلہ پچین جسنا دی سلسلہ کھتی کسل کنی مطابق دی مجتہدین کنی غتیس تابیدارین لذا دی ولایت اب دی ولایت فقی باریانو پیراننا بحث مامو اب دیں غتا بحث پا بامت لیکن غتا یقینی چیز پہ ان کی دی مجتہدین کنی ولایت کو سلسلہ پا قرآن دیوئین خصوصیات ذاتی بینک دے سوی سپیرائی میں بحث آمد ودو قابل بحثین آمد لیکن یارانگا دلیل پوزیسنا آیانا روایت علاوہ یارانگا اقل پوزرچین یاران عادل چی حکومت چی نا ظالم چی حکومت پہ نگا مقدم اندرمانا اقلی زرچین عادل حکومت پہ اتبار بار وشین دیو اقلی سپیرگیم گاما گا سول اقل ادنا ودو زیسنا رنگنا دعا قبول بچے. امیر المومنین کھری کا سال مطابق امام حسن امام حسین فی اقلا آخرین وصیت کنین کا سال مبیوسا اونا للظالم خصما وللمظلوم عونا. دیگه ظالم چی حکومت دیوت عادل چی حکومت دیوت نیرز گا کھیچین بھائی بحث پہ چی بحث بیت انشاءاللہ بزرگار کلنا حدیث کات کو ساہ کوچا دکتو ساہ حدیث کات پہ کوچا دکتو دے کہ نگازرین اردوان حکومت اردی چاہ پروگرام میں لیکن حدیث کات پہ ٹھیک پاسے چلیس طریقے کا ناتا چھوٹ چکپین چین ندی نک دوسرے یاراننگا بحث پہ قرآن سے سنارگنے چین دے سنارینا بحث پہ قرآن فضولی بحثین سوی تابع بار وہ چین در چاو عاقل میں زرچین و ظالم چینا عادل حکومت نا عادل حکومت پلک ٹھیل برگوست اب یاری ملوک پہ مید مید نا آیو چھاک حیوت کھان پہ نا امایت پہ نو بسم یاری ملوک پہ یانچہ مید نکتو لیکن دیانو کا سال میں اس دے دیرین
دی آیه شریفه کی سوره مائده آیه نمبر 3 کا سلمی دریجا پینو چی سونزس ناری کافر کن مایوسو دی آیه نو پیغام جی پہلا چی کافر کن مایوسو غدیری جا نیسی رسی چی سون دریجا دین پو کامل سون نعمت پو تمام سون اسلام بینوان کنتا دین خدا زسناریک دی دین پوی کا زسنا یانتا راضی سون دیگه دی اسلام علاوه یان دین چی کامل دین چی میں دیو فیصلہ سون دیو کل امام باقر علیہ السلام فیاپوس کا سامی ہو اسلام اساس پہ چیز غیر گئے چیز غیر کا چی کا علی الصلاة نماز روزہ حج دونا چین جسنا زکاة آخر پہ کسل بیونز ولایت کا کسل بیونز کی بالکل لیکن گا چیز چی بارین ولایت بارین بے سپاریش پو یہاں چیز چی بارین سو بس پا مت ولایت بارین بے سپاریش پہ یہاں چیز چی بارین لیکن آخر پہ نو لیکن مین اس چیز ازنے گا مکریز ولایت کو پانس اے چیز پروگرامہ کریز ولایت کو پانس زرارہ سے امام باقر یا پھر روایت پیانو دینو کسل میوت یا مولا دیگ امین افضل پگائن اسلام اساس کو دی کے ہے تو اساس پگائن زرمنہ کسل میوت اساس کو افضل پچین زندہ ولایت پین دیگ امین افضل پہ ولایت پین چا زندہ دی ولایت پہ دیگ امین چابین دیگ امین کلیک پہ ولایت دین وزسنا والی دیونی کا دلیل پہ زسنا روز دکو دیونی کا دلیل پہ قرآن والی نتاس پرانی خلاصہ دیون دیو شہید متعریف ہے پس کا سال میں ہوت کی اتمام نہ اکمال یا فرق چیو اتمام دے جگہ کا ضرورت کی چیز سے دھولنا چیو دکتوک ناقص دکتوک دو اتمام بید اکمال ضرورت اکمال پہ دے جگہ کا استعمال چھلو کی چیز سے میون از نظریانو کامل دکتوک مینی نظریانو ظاہراً دے چیز پہ کامل دکتوک لیکن دو واقعات یانو کامل میت پہین واقعات یانو کامل میت پہین او دو یران آدھی کہ ٹھیک بس دقت بوست یعنی میگا ہمارے چیز ہم روزہ دوزر اندوز دے نعوذ باللہ نتیج دینو بحث اختلافی تاجمین لیکن حسبنا کتاب اللہ زرخانیت شدے مچا خدای شقبو کافین فیاق روزہ دے گاما کافین چاہ دیو تکمیل انجس ظاہراً کھون لے تکمیل چور لیکن دی اسلام اثر پو کی دی دین پہ اثر پو واقعی تاثیر پو چی کرت پین ولایت کا ولایت پو زیزنا دیگ ہمیں ظاہری زیزنا واقعی اثر واقعی زیزنا ولایت ذریعہ بچے میت لذا یران نماز اسر تحفظ الدین نقطہ یران ظاہراً برادران عزیز گور سے اولی کمار جیت چک مجمع روحانیون للیگ تشکرین نئی طرف نہ و تمام مہمانان کنی طرف نے انشاءاللہ کنتے سکا سلمی اس کی مختلف موضوعات کا زیسنارگنی دی پروگرام کنجات انشاءاللہ خدا سیطان زغ بجغ توفیق شزدے بشیق و ولایت لامپے کا یاتی وظیفہ لیگی نسینٹیو تھا دوسرے اس کا زرد یانتا نا دی جگہ ہوں منشت اخفاظ ہوں یاتی وظیفہ لیگی چینٹیو ولایت غدیری کا نا دوسرے دی مزاق ولایت فقی چپی دی سلسلہ دی رشتہ مین نہ سمجھائی با مین زربان چین مثال یود انسان غما الحمدللہ دوسرے سو منکر میں جو چاہ زربان نیمان انکار سوا بینو نیوار سے انکار بائی انچام دے لیکن دے انسان ٹھوری پیادہ جو پنپوا گمہ ٹھوک چھوڑتے لذا ایران دینو نتیس توش دے دین چی کا سلبیون دیرین می جاوا کافر کن مایوس سن برادرین عزیز دیز اس نارگنا مڈرن زمانے نو کیا گچ ہوس پی کنا گاز از نہ ولی فقی گاہ حاکم پہ حکومت پہ تھون سے کافر کن مایوس چھنا اولو ٹھیک بسل توس ہاں دیونا توجہ بسن دیریز از نہ ولی فقی حضرت آیت اللہ العظمہ امام خامنائی پھر پہ تھون منا مین مایوس چھنا میں نہ کیا دول توس
سوی حکومت پتوں سے سوی مدیریت پہ درایت پہ سوی زسنارک علمی دکھوتوں سے دشمن مایوس چھنن نعوذ باللہ دی آیات دی برابر پہ بارے اندرگاتے مصر لیکن آسل چنینو ناگے کنا کرن چی دینو یوت پنا دوسرے برادران کو نکسل میون اسرائیل امریکہ گنگما مایوس کو سوی کنا چھن نزول تو سام اسلامی 55 یا 60 ممالک تام جو نکویں اتا ڈسکاؤ میں دون حاکم کن تھوں سے کافرین کن لا کافرین نکویں اتا انشاءاللہ گاما ہدایت سوچی لیکن ظاہراً چونکہ لجوج میز اسنا پیغمبری بادشاہ نسی لجوج اتپنا لجوج کفری کرگل دے اودون لسوتوں سے مایوس چننا اودول توس دیگر دقت بوس دینی آیت اللہ العظمہ سیستانی فیاقولا پاپیوں سے ناز اسنارگن حضرت عیسائی نورانیت پو دی آیت اللہ العظمہ سیستانی جسنا چہرے مبارک پہ تھون زرچہ چی کنے حسین گا چیز پکنا دی سلسلہ ولایت کے اتپنین دی سلسلہ امامت کا سلسلہ غدیری کے اتپنین دی بزرگن دوسرے ریبر انقلاب اسلامی آیت اللہ العظمہ خامنہ فیاقی دوسرے ران حکم چی کا کسل چی کا ہزار کے جسنارگن ہزاروں قربانی تا چیئے تانسن دی سلسلے ولایت کے اتپنا دیریز اسنا میگزین کو ہوپ سربی دین ہو صفحہ اول پہ کہ آیت اللہ العظمہ خامنہ فیاقی تصویر پتا مجا مجبور سوں جا مجبور سوں کیونکہ استقفصوں غدیری جسنا دی غدیری سلسلے دی ولی فقی پا دنیای ظاہری مین بلکہ واقعی پاورفل مین پا دوین دی شخصیت پین دیکھ چیز دی the most powerful men no hospital no schools only military bases were targeted by Iranian attacks دینو کسل میں ہوتے چونکہ جو ولایت غدیری دیلم پہ گئر پنا نہ ہسپٹال کا اٹیک ما بس نہ سکول کا اٹیک ما بس صرف ملٹری دوان قاتلی کا زندہ قاتل نہ مقابلہ بار گوش چین اولونی کا صرف ایرانی نے اٹیک کو دی استعمال بس ہوت نایتیس ارچین کل دفاع ان ایران بس بلاس کا امت دفاع اندخصن اٹیک بس میں اندخصن اٹیک بس سے مندی گا ما ڈیفرنس دفاع بس اندخصن کھوتی گنا اٹیک بس بھی جہاں استانو اٹیک بس بھی جہاں پتا چھک لیکن دیگا ما ایران انال تو سیا ٹھیک بس لوگوں کا تو دقت بس کیوں نا صرف غدیر علام علاوہ یان سویا جمین من دو جلم پہ کہ ہوں میں علامات دین جلم پہ کہ علامات پہ دو ان کی دنیا جوانان کو نکا کلام کو نفوس ہوں دوسرے یوروپین امریکین افریقین کا مختلف جوانی کا امام خامنہی پہ کلام کو 6 نفوس ہوں سے چونکہ دی ریشہ غدیریاں یوت پنا ریشہ غدیری دی ریشہ سلسلہ ان منا امام ظاہران دیو اندہ امام زیسنا دشمن اس نہیں اسے دوسرے دی کہ بزرگات چی کسل بھی اس دے ظالمین چین معاویہ زیسنا امیر المومنین فیاقو شہید سون سزربانا چان پھیلا غفریات بیت چلو مسلم پسر لوہا معاویہ زندگی گاس امیر المومنین نفیاق پازستارگنا ازیاد آزار بندوک سنا دیرین جنگ حسین مجھز بگیری چی مذاق مسخرہ بازی باسی در بنا پازر امیر المومنین چوک بیان عمیق لا دی چوکس بیگ دنیا کے قوم ہیں چمین دیو گنگمیس نہیں دیری ارام حدی ولایت سلسلے کے بنات اللہ العظمہ خامنہ فیاق پہ کلام کو گنگمی کا نفوس لیکن فی قلوبی مرض ہر جگہ ہوچین سنیا مرض ہوتن کا تو اللہ یاری ٹولا ہر جگہ ہوچین اللہ یاری ٹولا نے اول کے چیز ازدنا ریبار انقلاب اسلامی خلاف سپیرہ ضرب شروع بس دیکھنا دوسرے آیت اللہ سیستانی فتام امیر نا امراجہ چیک فتام امیر
کوئی سلسلہ پتہ سوندے چین درتا آغا جان یراننگا خصوصاً جسنا تابعان ولایات بیدار سوں نیت چھوٹھک بسے و ولایت میگس برا ماموش تانچہین ولایت میگس برا ماموش تانچہین مدافع اہل بیت ماموش چو چین مدافع دلی باس پیوں سے پتہ نکوا گسائی با مہندن اتی درمیان لیکن گری حقیقت پہ کیا ہے افسوس کے ساتھ دوسرے مثال کی طور ایران انتخابات اس پر اچانک اچھی عزت فلانا شخص کو چاہ تائید میں بس ہر خود اس پر ڈی بیانو پتا میں فلانا شخص کو ایلر صفحہ چھت کی فلانا شخص پہ حقیقت پہ چین در جاؤ نیاران انگا جوانان کن ولایت گیت کھن نا ولایت میتکھانی سسٹم کو گرام فرق ہوچین جدا ہوچین لذا یاران انگا دیچیمی دی بزرگوار یاران انگا سپیرتان مہنگا چک بینچا میں جو دی بزرگوار کو نکاسال کرنے کا ہزاروں کے تعداد قربانی چی کا نتاسین کیونکہ وہاں پتا ہے دی سلسلہ غدیر یا سلسلہ امامات یا ریشہ جو نکاسال کنی حسابی کہ دربان جان قربانی تنگا ویزا ایران نگا آغا جان دیرین عید پس سے صرف پیدا کری ثواب کری جائے گا لیکن دو سے دی بزرگار آغای مثال سید حیدر فیقوسی کسل بھی آغای بشیر فیقوسی بزرگار کنی کسل بھی عملی میدانی چی عملی میدانی چی عملی میدانی قدم جعفر ہوس عملی میدانی قدم کا تجارن یاران نا جس نارینہ سردار حاجی زادے تو رہبری فیقولا جو یرشتی کسل بیونا نا تیار دولا درچین عملی میدان ہاں سپیرا فضول دوسرے سپیرے میں ویلویت میں دوسرے یانا نگا نا ہزار قسم مین نا ڈسکس بیان وصل ضرورت پمید و جواب تامیز ضرورت میں درچین ایران نگا صرف یوں عملی میدان دیرین ایران لا سردار زیادہ دوستوں پیروی دو پناہ دی کا زیب دے دیرین سام لا دشمن لا سردار حاجی زادے کا نا احساس خطر بیت چاکو ولایت پچھا زر مدوش دے عملی میدان ہوس دیرین دنیا انوگا سوچی آل تشایو آل ولایت انہ عملی میدان علاوائیں اسپیرم میں تھا یاران انگا دی سیمینار کن دی پروگرام کن جہاں عملی اگر میدان یانو قدم اٹھائی بچین نا کڑایور گفتگویور دو ملنا تقریر وقریر نکونگاتی ہندوستان پاکستان یانو ممبر چکھن مامویتے ممبر چکھنی چان کمی میں اچھا بمبئی زندگی بکھن مین بمبئی زندگی بکھن مشہور خطبائی تاثیر ممبر زندگی بکھن مین یا اللہ در چوئنما ضرورت چون چی ممبر چکھن عملی میدان اچھی عملی میدان یانو آیت اللہ زسنانی سید حسن نصر اللہ چوک میدانی بھی آیت مثال آغای بدر الدین حوثی چوک میدانی نو عملی میدانی بیغ مننی نا دشمن مایوش چچین ایرانا ولایت میگا ولایت فقی میگا نیت تنکھانی کنگا دشمن کو مایوش چک چھانگی مکنتا بھی فارندوگنا کو سمیت یون دینی نگا اے با کچوس کسل بھی مطلب غدیری جا آیت گوز یارانی معاشرے دیکھو جو آیا صرف جو نیکا سپیراتا تانچمین عملی میدان انو 20 اللہ بچین سردار حاجی زادے چوک حاج قاسم چوک حاجو آیت اللہ رئیسی چوک عملی میدان بینچین زرنا انخلاف کا دکھان آئین ولایت فقی کا دکھان غدیر جربان دیو کھچی اشیاء چھت کی نا دیو یہاں حکومت چیمین دیا غدیری البتہ دیو ان کی کمی پیشی اونچین رابر انقلاب شاپو خورش کیسل گیونس کی ماچھے جمہوری اسلامی اسلول بھی کوشش بینیوت کوشش پنگایا بینیوت جرس کوشش بکھان چی نا مباکھان چی برابر لکھومی ظلم پا دیوین دے ظلم پا دیوین میشر دومی گیا نما دو سے اللہ یاری چوہا سلسلہ اول کا ہاں آئی دیگی شاعر کے پنگا می پڑ جائے چلو جو آبازار پھیپو ہاں دیجا شعر چی پڑ دے وے کان سے چکپا یوٹیوبی کے دکھ دے او جو ان دی سلسلے نوچین دس نارینہ کھائی گیس اسلامی می کا
چی میگه تو چی کن روحانی میگه استغفر الله اب زرچی نام اصل که تر فلان ایجنت زر 20 پرا چچمین کری لاس پوچی به نایده کنه لاس پوچی به ندول توس یا ایجنٹ زر بینگا چاہ دوسری چی ضرورت ہے دوسرا اگر مسئلہ آیت اللہ سیستانی پہ خود حکومت لا حمایت بوز زر چبنا یرانگی عقل بوز زر چین عادل حکومت چوننا عادل کولا حمایت بوز جوین یرانگا دیکھو جو دوسرے نچوڑ پر بیس پان لمبا چوڑا چھت انشاءاللہ یہ تکنا معافی لینے دیا لیکن جو نے کھایا سپیرا چاہیں میتے جو دوسرے ڈسٹرکٹ کرگی لیاں رکشوت معاشرے گاچا رکشوت سورے جو دیری توان عملی میدان ہے لوگ چیوار ہوشیا لوگ دے پچیاں ویلو میت یا سپیری کا ویلو میت صرف یوں عملی میدان ہے لوگ نینا غطان سے اسنارک انشاءاللہ چونکہ رابر انقلاب اسلامی ولایت اسلامی کا دکان امیر المومنین اسلامی دکان دوسرے اشارے کے پاس دے بزرگوار چیز نید عالم کو کا سالمیون پیغمبر دس کے ناس قرار چیگا تا چاہیے قرار چیگا عملی میدان ہے نفس روک تنکن چیگا تا چاہیے جو لپچیران نگا نجات آئیو تامیت اگا چیز چیگا عملاً اگر یوں سے پچے این نتا انشاءاللہ زستارک امیر المومنین لامی کا دولت زرد تاویگ نگاتیس بین دون لسی انشاءاللہ نظر چینے چیک لیکن یہاں نگا اہل بیتیس امیر المومنینیس یرا میدان عمالی ہم لوگ عمل روش چاہینا ولایت فقی ولایت زستارک فقی کا دکھن میدان عمالی یوں انشاءاللہ معاشرہ آتے ہر جگہ معاشرہ بھی سلسلے عملی حسابی کیونا سبوستان چین میدان عملی ایونا کا تو گا جائے کہ اتحاد بار گوشت دکنا ولایت اللہ قبولیت کھانی سی بچین اتحاد ہم بچین جو دیکھا جگہ کھچی گز بار گوشت نز بچائن چاہجو سیرے امیر المومنین کنی کمسینیانی چیز صبر بچین برداشت بچین قربانی تا چین لجازت بچمین نریس پر رسول بدوک چمین دوزر چمین لذا یراننگا دینی احد بوز کہ انشاءاللہ پروردگار خداوند تبارک و تعالی غتن گمالا سپیری چما ها ویلو میت عمل میدانی ہوما لذا یراننگا جو دین نظر دی ای سزن کافرون کن مایوس شدر بنا جو اکران سے اندرین ولی فقی کا نظر نارک دی حکومت پہ وجود پہ کنا دشمن امریکہ اسرائیل مایوسوں سے قسمی پروپیگنڈان کو عدوہ بینو چونکہ دی ولایت اسلامی کا یہاں دی علاوہ یرانگا خدا لاکھ لاکھ شکر بس آیت اللہ مومنی فی اپوس کا سلمی من لاکھ شکر بس اچھا ولایت فقی لکھی لیت نا ولایت امیر المومنین لکھی لیت اچھا فخر یوت سر کا سلمی من اچھا دی کا فخر یوت یلام پہ گکھی لیت یرانگا انشاءاللہ معاشرے شخ پجاق ولایت امیر المومنین ولایت فقی مضبوطی نے ہم عقیدہ نے ہم شیخ ماشیق پر سب مذہب پا ڈٹ کے زیسناری نے عملی میدانی دیکھ دکھ توفیق سونشک پروردگار و خداوند تبارک و تعالی گاس مومن مومنات چی گا حاجات چی دنیوی و اخروی و نروا بسا اللہ پروردگار آئیل جب ولایت کا ولایت امیر المومنین ولایت اللہ پہ کا ثابت قدم دکھ پی توفیق شہد بسا اللہ پروردگار تمام مظلومین کن بالخصوص فلسطینیت پی مظلومین کن لبنانیت پی مظلومین کن ظلم ظالمین شتن رہا بسا اللہ پروردگار گاس جبری کا شیعان امیر المومنین علیہ السلام انہیں تمام بلان بنچت شتن سنوں سے جو یا اللہ پروردگار ہمارا کسی دین عطبات عالیات یری حفظ و امانی جو یا اللہ پروردگار ہمارا جے ازام بالخصوص رہبر انقلاب آیت اللہ العظمہ سیستانی فیقبل آیت اللہ رہبر انقلاب فیقبل طول عمر شجدہ وسیع اللہ انشاءاللہ برادران مجمع روحانیون نیدی بزدوار کن کی زخ پجاق زیسنارک زحمت بینیوتم جونی توفیق پجاق پجاق سکیت جو اللہ والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ